استعمال کنگ ءَ۔ ایشانی چی یک تاوانے بوگ ءَ کہ مردمانی وہد باز ادا روگ ءَ۔ یک مردمے نشتہ سجے روچ کو موبائل ءَ گیروشگ ءَ اور ہمیشی ءَ آئی ءِ 1 گھنٹہ ءَ رو، 2 گھنٹہ ءَ رو، یا صبح سرا وتی کاری ءَ یا وانگ ءَ، آئرا پہ جنرل وانگ ءَ یا لبزانک وانگ ءَ یا دگہ چیزے وانگ ءَ وہد ءِ جند رسگ ءَ نہ ایں۔ ڈیجیٹل کہ استیں وانگ و زانگ ءَ مردمانی سرا اثر دور داتا۔ بلے ڈیجیٹل وت یک ہم یک مزنیں دنیائے۔ اے آئی کہ اتکا یا کہ نوکیں دورے کہ انٹرنیٹ ءِ ہما آسراتیاں او ڈیجیٹل ورلڈ ءِ کہ ہما زانت و زانگ ءِ ہم باز اہمیت داریت۔ گڑا اے کہ تو گوشے کہ مئے ورنا ڈیجیٹل گیجٹاں گوں دلگوشاں، اے تئی ہیالا چو مثبتیں وڑیا ہاں؟ نہ، مئے کرا جیڑہ ایش انت کہ مئے کرا مردمان ءَ، چلو اگاں یک الیکٹرانک گیجٹ استعمال کنگ ءَ یا سوشل میڈیا استعمال کنگ ءَ، مختلف پلیٹ فارم ءَ، اودا آیان ءَ ایشی ءِ بارہ ءَ زانت و سرپدی نیست انت۔ نوں دگہ جاگہ ءَ ہرچی کہ ہما تو گوشت کنے دیما شتگیں ملکاں، اودا اگاں چکے ءَ را ٹیبے دیگ بی، آئی توکا ہما خاصیں ایپس ہیں یا ہما چیز کہ آ چکے ضرورت ہے حساب ءَ نا۔ نوں مئے کرا اگاں یک اسٹوڈنٹ ءَ را، نودربرے ءَ را موبائل چیزے گون ہے، آ ہرچی ایشی ءِ توکا کت کن۔ آئی سرا ہچ پابندی نی، ہرچ وڑیں ایپسے یا ہر چیزے ہر جاگہ شت آئی ءَ را کارمرز کت کنت۔ پدا آرٹیفیشل انٹیلیجنس وت بلائیں زانتے، بلائیں دنیا ہے۔ بلے مئے کرا ایشی ءَ را ہمے نودربر کہ استاں، مان دیستگاں ایشی ءَ را وتی رنگا غلطیں رنگے استعمال کنگ۔ چونکہ اگاں تو نودربرے ءَ را کارے دے، اسائنمنٹ بی، برو کہ استیں مرچی بلوچستان تاریخ ءِ سرا چیزے لکھ کو بیا۔ اے وت نہ رو نہ لکھیت۔ اے چوش نہ انت کہ اود ءَ رو گوگل ءَ یا جتائیں سائٹاں پہ وتا موادے یا نکانے پٹیت و پدا وت نبشتہ کنت۔ اے رو ہمیشی ءَ کہ استیں چیٹ جی پی ٹی ءَ جام بی۔ منا کہ استیں بلوچستان تاریخ ءِ سرا اے چیز ءَ نبشتہ کنو بدے۔ اور ہمیشی ءَ بالکل ہمودا کاپی پیسٹ کن اور پدا کاری ترا دنت۔ نہ۔